اوليان کیا اوليان ما گمراہ غوث اعظم ما باز اللہ گمراہ محبوب العالم ما گمراہ باب داؤد خاکی ما گمراہ راستہ جو ہے وہ مصطفیٰ کی شریعت کا راستہ ہے اسی پر سارے اولیاء چلے ہیں سارے اولیاء الذين يبيتون لربهم سجدا وقياما دبن يم چتي ما سن يم راز گزارن چ سجدن ت قياما اندر رب سين صوفيا اكرام چ راز گزارن سجدن ت قياما اندر وين وين بيان عزيز و ساري اولياء چا وين انعام و عزيزان محترم وين ساري اولياء کیا وين انعام و وين کیا يم انعام و انعام و چا باب داؤد خاکی ہیں نا ول چا اللہ ابن عمر رضی اللہ عنہ فرماون دبن مش مخلوق آسمان اس تلکن تے زمین اس پٹ کن بدترین مخلوق سب مخلوق یت خارجی ونن چ تیم نظر گسن تیمن ہز بڑ بار علامت چی ہے تیم چ تیم آیات یم اللہ تعالی نازل کری کافرن مشرکن تو بتن متعلق تیم آیات چم چسپان کرن مومنن تے خدا اس دن دوستن استغفر اللہ بے شک دبن مخلوق بدترین چھ یہی جماعت ونی ونی یم کما مزایت کرن قران ما یم کمن متلک آیت بوتن متلک بیئی کافرن بیئی مشرکن مگر دبن یم خارجی چھ یم آیات چسپان کمن پیڑ کرن مسلمان انت مومن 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 مگر رب دبن ایم ایس اچ اڑ گسن اڑن چھ میلن ساری بنیو ساری مگر اولیان کیا چھ آئی شاباش اولیان کیا اولیان ما گمراہ غوث اعظم ما باز اللہ گمراہ محبوب العالم ما گمراہ باب داؤد خاکی ما گمراہ ہلو ایسیو کی انسان ما بن معیار حق اجتبائیت دیتی اچھو بینیت معیار سید جمال دین بخیری بے شک ایسی اگر آز معیار بناو نا حق تو پہچان ایسی ما چھ کروڑ ہا گلت بڑی بینی حق پہچان بینی علمدار طلب بڑی بینی بے شک جن مخالفت جن لڑے یہ چھ حق اچھ کا حقوق معیار ہے کہ میں نے حضرت محبوب العالم آج دیا کون ہے سوئی معیار بنائے نہ کون تھے جو تو یا ماباسا مساخری کر کر سبحان اللہ ونی سبحان اللہ آج دیا کون ہے حقوق معیار سوئی بنائے یوز دزگیر صاحب نے تعلیم پیڑ اترنا یوز محبوب العالم سین تعلیم پیٹ اترنا یوز حضرت بابا داؤد خاکی سین تعلیم پیٹ ہاں یوز یہاں تعلیماتن پیٹ یمن گور شری قائم کرنا آسن یوز حضرت امیر کبیر سین تعلیمات پیٹ یوز سنتن ان یوتا پابند یوتا پابند ہوس یوتا پابند ہوس حضرت امیر کبیرن یل ایک ساتھ ستن دون کین کھو ایک دو سبحان اللہ خلاص المناقب میں دیکھن بابا داؤد خاکی یازی ہے نور الدین بدخشی رحمت اللہ تمن اکھ ستن دو تھے حضرت امیرن لگاتار ہوا کین کھو سبحان اللہ نہ صبح نہ شام نہ صبح نہ شام نہ صبح نہ شام سبحان اللہ اکھ ستن دو گزرے پت کرن پنن مریدن نسیت دمنے تو جو عبادت کرن کرن تھکن 68 وری گئی شاہ حمدان سے میری کبیر لاڑ ترے شوق نصیب ہوئی اللہ اکبر کرن نصیحت کو امیر کبیر کمن پنن مریدن من تو چھ تھکن عبادت کر کے یمس علی سانی رضی اللہ عنہ اس گئی 68 وری لاڑ ترے زمین پر شوق نصیب سبحان اللہ یعنی اگر میں اس اگر پیج کو ذات بیت بیت یہ تھے پڑھن ہم سے نے وضو پھٹن چھ انسان اس کے اس تو ہم تھوڑا کر مارا مگر لاڑ ترے شوق اس نزا سبحان اللہ کزن ویریا مینو ترائی ترات سے عبادت کر بے شک بے شک سب جہن ورین گو سے پاک فجر کس خفتن کس وضو اس پر عشاء نماز دین وضو پر فجر نماز ادا کر سبحان اللہ سب جہن ورین من 15 وری تیم ہمن من روایت ایک سی پائے بار کے بڑوس کھڑا روزن شاہ حضرت گو سے پاک پھول رات اس ایک سی پائے بار کے پھڑ کھڑا روزن کرن کریں پاک سبحان اللہ
ہول رات.